علیکم گل چاروکاں، وش اتکے اللہ بخش شیر یوٹیوب چینل، ہر کجا سلامت باتے۔ چاروکاں مرچی عید سہب سریں ما وتی ویڈیو بنائینگا، من نیمگا چی عید شمارا گوں درے جھلانکیا مبارک بات۔ اور ما نوں گیٹ دپا اوشتاتگاں، شعیب ساگر بلوچ اتکا، من رندا ما روگائیں عید نمازا۔ کیا؟ تو سمجھ۔ ساری اچھے ہی میاں ہو، یہ ماری۔ اے عیدگاہ مسیتیں، ادا عید نماز بیتیں۔ مردم اتکاں دنیگا مھلہ ایں۔ نمازا تقریباً نیم گھنٹہ 40 منٹ ہستیں۔ چمے است دنیگا مردم کم آں۔ تو منا کچھ کیمرہ ہم گونے۔ ما کیمرہ سرا ہم شاٹ گرگاں، فوٹو گرگاں۔ پشتا مردم نشتگاں نماز انتظارا۔ اے ردا باز مردم اتکا پرچیا کہ گوستگیں چکرا کورانی موں مسئلہ بوتگ، کور گٹ بوتگ و راہ بھی نہ وش بوتگ، نی روڈ پکا و کوراں آپ مان نیستیں۔ اے رندا بازیں مردم اتکا عید نماز۔ عید نماز شروع بیگائیں، مردم عیدگاہ روگاں مسیتا پہ عید نماز واسطہ۔ چاروکاں اے عید نماز چلگائیں کہ عیدگاہ توکا ماشاءاللہ جاگہ نیستیں، سک باز مردم اتکے رندا، بازیں مردم اشیں ڈنا اوشتاتا، چیا کہ توکا جاگہ نیستیں۔ چاروکاں عید نماز کٹتا، مردم یکی دومیا گوں آکو پہلی کنگا۔ چاروکاں عید نماز کٹتا، ما روگائیں بازار نیمگا، بازار کسانیں لاٹری ہستیں۔ دلاوستہ میں گما اللہ مامرا دری بکنے۔ منا دو بدے گو۔ دو ٹکٹ۔ تو کجا گئے؟ کڈا نے گئے؟ ہاں؟ سکھیے گئے؟ کئی چکے؟ محمد ہے؟ عید نماز اتکے؟ چون ہے عید وشیں وڑا ہو؟ سک وشیں کم ہو؟ گوہر امین، دشت چوٹ۔ محبوب ملا جان موسیٰ۔ چاروکاں اے بازار پشتا لاٹری چلگائیں۔ تو چارے نیمگا رش ایں، ہر نیمگا چارے۔ اے عید ماشاءاللہ زبردست رش ایں کہ ہر نیمگے مردم اتکاں پشتا شعیب پشتا تو شعیب ڈنڈاری ہے اور ڈنڈار رش اتکا عید نمازا۔ ہر نیمگا گندے مردم اور ادا میں لاٹری چلگائیں۔ او سما، سما۔ سما، سما۔ غلامی، غلامی۔ چاروکاں من امید کناں کہ شمارا میرے کسانیں ویڈیو دوست بیت۔ عید روچے میرے ویڈیو چونکہ ما دگہ ویڈیو بنائیں نہ کو، مرچی عید روچے پر گرم۔ چلے اس مات کن دودا دکان فرنچائز ویڈیو بنائیں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ودارا۔